السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، جیویں تہاکوں پتہ ہے کہ اڄ ہے 1 مئی، لیبر ڈے، مزدوراں دا ݙیہاڑا۔ مزدور اڄ وی، مزدوراں کوں چھٹی کونی، ݙیہاڑی تے ڳئے کھڑوتن، اپݨی مزدوری کریندے کھڑوتن۔ جیڑھی مہنگائی ہے، اگر اڄ او مزدوری نہ کرن تے شام ویلے انہاں the circle نہیں چلدا۔ چھٹی انجوائے کون کریندا پئے؟ جیڑھے دفتراں دے وچ ٻیٹھن، او چھٹی انجوائے کریندے پئن۔ جیڑھے مزدور ہن، او اڄ وی مزدوری کریندے پئن۔ ہݨ 37,000 روپیہ گورنمنٹ the rate ہے مہینے دی تنخواہ، لیکن اتھاں 7,000، 8,000 توں شروع تھیندے نے، 20,000 تے 25,000 تک انہاں دا استحصال تھیندا پئے۔ کوئی پچھݨ والا کونی، کوئی محکمہ ہی پچھݨ والا کونی کہ یار آیا کہ انہاں کوں تنخواہاں پوریاں ملدیاں پئین یا نہیں ملدیاں پئیاں۔ کم از کم اڄ دے ݙیہاڑے تاں لیبر ڈے ہے، حق بݨدا ہے سارے اداراں دا کہ چیک کرن مختلف اداراں دے وچ جیڑھے سارے مزدور کم کریندے پئن، کیا انہاں کوں اجرت پوری ملدی پئی ہے؟ کونی ملدی پئی۔ بہرحال اساں یکم ڈے تے جتنے سارے مزدور بھرا ہن، اساں انہاں کوں سلام پیش کریندے ہیں، انہاں دی عظمت کوں اساں سلام پیش کریندے ہیں۔ اڄ والا ݙیہاڑا جیڑھا ہے، اے سارے مزدور بھراواں دے ناں ہے۔ جی دوستو، ہݨ آندے ہیں اڄ والی ویڈیو تے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ ساݙے کول بکھر دے نال ہی ہک ݙو چک ہن جیڑھے ݙوہیں کٹھے ہن، 42 ٹی ڈی اے تے 43 ٹی ڈی اے، جنہاں کوں اساں اتھوں والے 42، 43 کٹھا سݙیندے ہیں۔ اتھوں دا ہک بڑا افسوسناک واقعہ پیش آئے کہ ہک بالکل نوجوان رانا برادری دا ٻچہ قتل تھئے، جیندا ناں مرتضیٰ ہئی۔ اس کوں قتل کر کے تے وت اوندی ڈیڈ باڈی کوں بھا لائی ڳئی ہے، شناخت مٹاوݨ واسطے یا انتقامی جذبے واسطے۔ بہرحال، ٻہوں سوہݨا نوجوان ہئی۔ ہک اتھوں دا رانا عمران عرف راݨی، راݨی خان سݙیندن اس کوں، اس دا بھرا ہئی۔ اتھاں سکول دے کول جیڑھا نا ایندا قتل تھئے، ہال ہال مچ ڳئی ہے۔ پولیس کوں اطلاع تھئی ہے۔ سارے جیڑھے بکھر دے ڈی پی او صاحب ہن، ماشاءاللہ، شہزاد رفیق اعوان صاحب بہت ہی قابل آدمی ہن۔ انہاں ڈی ایس پی اسد عباس خان دے ذمے لائے کہ تساں جیڑھا ہے نا، اے ٹریس کرو۔ ایس ایچ او ہئی غالباً عامر شہزاد، تھانہ صدر دا، بہت قابل آدمی ہے۔ موقع تے ڳئے، گواہاں دے بیانات وغیرہ گھدے نے۔ جیڑھے مقتول پارٹی والے ورثا ہن، انہاں چار بندے اپݨے کزن جیڑھے نا، او نامزد کرائن، کیونکہ انہاں نال انہاں دی کوئی سابقہ رنجش دشمنی چلدی ودی ہے۔ تے انہاں آکھیا، سارے اس بندے دے قاتل، ساݙے بھائی دے قاتل، اے سارے اپݨے کزن ہن۔ بہرحال پولیس انہاں چار بنداں کوں گرفتار کیتا ہے، اپݨی تفتیش کیتی نے۔ جیڑھے اپݨی تفتیش کیتی نے تاں اے جیڑھے چار نامزد ملزم انہاں کرائے ہن، تاں پولیس انہاں دے کاغذاں دے وچ اے بے گناہ ہن۔ جیڑھے پولیس اتھاں ڳئی، او تاں گھر ٻیٹھے ہن سکون نال، انہاں گھنن جیڑھا قتل کریندا، او ایویں نہیں کریندا۔ او ساریاں شہادتاں اکٹھیاں کیتیاں نے، سی ڈی آر انہاں دی کڈھوائی نے، ڈیٹا کڈھوائے نے، جیڑھے انہاں دے اپݨے طریقہ کار ہوندا تفتیش دا، او سارا پروسیجر مکمل کیتا نے۔ ڈی پی او صاحب کوں رپورٹ ݙتی نے۔ ڈی پی او صاحب آکھیا کہ اس قاتل کوں ٹریس ہی کرݨا ہے۔ اس توں علاوہ جیڑھے اے بے گناہ ہن، جنہاں کوں ورثا نامزد کرائے، انہاں کوں بے گناہ ہی کرݨا ہے تے اصل قاتل ہی نپݨا ہے۔ او اپݨی محنت کیتی نے، سارے جدید طریقے وی استعمال کیتے نے۔ مقتول دا جیڑھا ڈیٹا ہئی او کڈھوایا نے، تاں بندہ ہک ٹریس تھئے کہ فلاں بندہ جیڑھا ہے نا، اس کوں قتل کرݨ والا ہے۔ اس دفعہ جیڑھلے فیس بک تے ان تے ان تے اس کوں چیک کیتا نے، تاں اوندا ذہن جیڑھا ہئی نا، قاتل دا، کرمنل ذہن دا بندہ ہئی۔ اوندیاں پوسٹاں بدمعاشی آلیاں، یہ وہ آلیاں، یعنی کہ او مشکوک ہئی۔ نپا نے، شاملے تفتیش کیتا نے۔ اس توں بعد جیڑھا ہے، او منا، اس آکھیا میری وے توں تکرار تھئی ہے تے میں اس کوں مار چھوڑا ہے۔ 30 بور پسٹل وی اس دے کول برآمد تھئی ہے۔ تے مقتول دا موٹر سائیکل، او وی اوندے کول برآمد تھئی ہے۔ ݙوجھا، او ماچس جیندے نال اس ڈیڈ باڈی کوں بھا لیندا رہیے، او ماچس وی پولیس آلاں برآمد کیتی ہے۔ اس دے وچ جیڑھی سب توں اچھی ڳالھ ہے پولیس آلاں دی کہ جیڑھے بے گناہ ہن، جنہاں کوں انہاں نامزد کرایا ہے، او آزاد تھی ڳئن، صاف تھی ڳئن، کیونکہ او بے گناہ ہن۔ انہاں کوں کوئی شے the tension کوئی نہ، کیونکہ تفتیش جیڑھی تھیندی پئی ہے، میرٹ تے تھیندی پئی ہے۔ پولیس آلاں انہاں کوں آکھیا، یار، میرٹ تے تفتیش کریسوں، تساں فکر نہ کرو، انشاءاللہ۔ اور اللہ پاک سارے بکھر پولیس کوں سرخرو کیتا ہے، انہاں قاتل کوں گرفتار کیتا ہے تے چار بے گناہاں کوں اس مقدمے دے عذاب کولوں انہاں بچائے۔ تاں عدم برداشت سارے ٻہوں زیادہ تھی ڳئی ہے، ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ چھوٹی چھوٹی ڳالھ توں، معمولی معمولی تکرار توں اساں ہک ٻئے کوں قتل کر ݙیندے ہیں، ہک ٻئے کوں مار ݙیندے ہیں۔ اس جوان دا کیڑھا قصور ہے؟ اس ماء پیو دا کیڑھا قصور ہے جیکوں تساں جوان اولاد دا صدمہ ݙتا چا؟ ہݨ او توں تکرار ختم تھی ڳئی ہے۔ ہݨ اے ساری زندگی جیل دے وچ جیڑھے کھڑسی، ہر لمحہ اے پچھتاسی بھئی میں کیتا کے ہے۔ بہرحال، ایجھیں مجرم کوں تاں سزائے موت ہووݨی چاہیدی ہے۔ ایجھیں سفاک قاتل کوں، جیڑھے معمولی معمولی ڳالھاں توں قتل کریندن، انہاں کوں تاں سرعام لٹکاوݨا چاہیدا ہے، پھاسی ݙیوݨی چاہیدی انہاں کوں، تاکہ کوئی عبرت حاصل تھیوے۔ ساݙے کول دوستو، اصل وچ انصاف جیڑھا ہے نا، او جیویں ہووݨا چاہیدا، اوویں ہوندا نہیں۔ ہݨ اتھوں میں کل والی ویڈیو تے ݙسا ہئی کہ میانوالی دے وچ جیڑھے ترے قتل تھئن، او ہک بندہ ماری ودا ہئی، لیکن عدالت انہاں کوں بری کر ݙتا ہئی۔ ورثا مجبور تھی ڳئن، انہاں کوں مارݨ ہے۔ اگر انصاف دے تقاضے پورے کیتے ونڄن، انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے، تاں جرائم تے قابو پاتا ونڄ سڳدا ہے۔ کتنے ہن جیڑھے سزائے موت دی منتظر ٻیٹھن، لیکن سارے پاکستان دے وچ کونی سزائے موت تے عمل درآمد تھیندا پیا۔ اگر تھیوے تاں اے کم نہ تھیسی۔ ہݨ سارے پاکستان دے وچ یقین کرو بھئی، وارداتاں اتنیاں زیادہ تھیوݨ لڳ ڳئین کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ موٹر سائیکل تاں ایویں کھسیندن، بس پچھو نہیں۔ موبائل، موٹر سائیکل، اے تاں تساں ویندے پئے وے، اے ایویں سمجھو تہاݙی اپݨی شے نہیں۔ کہیں ٹائم، کہیں موڑ تے تہاݙے کول بائیک ہی کھسی ویسی، تہاݙے کول موبائل ہی کھسا ویسی، جیڑھی کوئی جیب وچ رقم ہے، اوہی کھسی ویسی۔ اللہ پاک سارے تے رحم فرماوے۔ تے اللہ پاک جیڑھے اے مرتضیٰ ناں دا بندہ شہید تھیے، میں شہید آکھساں ایکوں، اللہ پاک اس کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ ہر کہیں ونڄݨے، چار ݙیہاڑاں دی زندگی ہے یار، اس کوں سکون نال گزارو، نہ کہیں دی زندگی دے گھٹ بھرو۔ ٻہوں اوکھی منزل ہے اڳلی، جتھاں اس عدالت وچوں تاں بچ ویسو، لیکن جیڑھی اتیوں والے دی عدالت ہے، اتھاں کیا کریسو؟ اتھاں تاں تہاݙے ہتھ پیر ہی گواہی ݙیسن۔ اچھے اعمال نال ونڄݨن دوستو، کوشش کرو اچھے اعمال دی۔ باقی اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔